قبل اعداد المقطع سوي لايك واشترك وفعل جرس. يلا سلام. السلام عليكم ورحمة الله وبركاته. في أمان معاكم اليوم في فيديو جديد. اليوم راح اجاوب على اسئلتكم اللي كتبتوها في تعليقات المقطع اللي فات. فخلنا ننتقل للسؤال الاول. اسأل PMN: ايش اسمك؟ اسمي اكرم. كم عمرك؟ عمري 15 سنة. بصف كم؟ اولى ثانوي. ايش حلمك في اليوتيوب؟ حلمي في اليوتيوب انا مسترع 100,000. هل انت ماسوني؟ لا. هل تحب بنت؟ لا، ما احب بنت. مين تتابع باليوتيوب؟ اتابع قنوات اقاريو كتير كمحتال ودندون ومصعب وعاقلهم. هل انت مشترك بقناتي؟ yep، مشترك بقناتك. ايش هو اكلك المفضل؟ كيف يعني؟ والله ما ادري، انا اكل كل شيء. ايش تحب تشرب؟ احب اشرب المويه. ايش اسم جوالك؟ اسم جوالي سامسونج. هل انت دفور في المدرسة؟ اي شوي. مين صديقك بالمدرسة؟ اسمه سمير. تحمس بالمدرسة؟ اكيد. هل تكره المدرسة؟ لا، ما اكره المدرسة. قد مرة هربت من المدرسة؟ لا، ما هربت من المدرسة. شو اسمك الحقيقي وكم عمرك واي صف تدرس؟ هذه الأسئلة جاوبت عنها. طيب، وهل انت فاتح قناتك للمصاري ولا للتسلية؟ لا لا لا، انا فاتح قناتي عشان افيد مشتركيني وما في مصاري ولا تسلية. عن جد كان عندي قناة قديمة تهكرت؟ لا، كان عندي قناة قديمة وتركتها كذا. منو يدري من اهلك عندك قناة؟ كل اهلي يدرون عنها. ليش انت ماسوني؟ لا لا، انا مو ماسوني، كنت منضم معاهم بس طردوني. قد حبيت بنت؟ لا، ما حبيت. تحب متابعينك او فلوس؟ احب متابعيني طبعا. من وين؟ من المغرب. لو معك مليار مشترك ويوميا يجيك مليار دولارات شو بتسوي فيهم؟ مليار دولارات، okay، راح اتبرع لامراض السرطان وراح اطور قناتي وصدقوا مع الفقراء. كم عمرك؟ عمري 15. كم تبي توصل مشتركين؟ ابي اوصل الحين هذا في 5000 مشترك. عدد الاعضاء المتفاعلين بالقناة؟ الاعضاء المتفاعلين بالقناة يعني الناس اللي يسوون لايك والتعليقات، والله ما ادري عنهم. روعة. ما هو حلمك في اليوتيوب وهل هو انك توصل 100,000 مشترك؟ احبك. وانا احبك بعد. حلمي في اليوتيوب هو اوصل 100,000 مشترك. ايش اسمك؟ كم عمرك؟ هذه الأسئلة جاوبت عنها. ليش ما تورينا وجهك؟ لأنه جميل، جمال يعني جمالي مو طبيعي جمالي. لو خيروك تترك قناتك أو تترك ماينكرافت؟ أترك قناتي، عشان أسوي قناة تانية وأنزل ماينكرافت. أول سؤال: تعرفني؟ لا، ما أعرفك شخصيا بس بالجروب بالفيسبوك. ثاني سؤال: ممكن نوع الحشيش اللي تأكله؟ الحشيش اللي أكله يا أخي مرة غالي ثمنه. ليش ما تنزل مقاطع مع يوتيوبر؟ هل عندك مشاكل وياهم؟ لا، ما عندي مشاكل مع أي أحد. وليش ما نزل مع اليوتيوبر؟ لأنه أغلب اليوتيوبر ما يبغون يطلعوا صوتهم. وش هدفك من اليوتيوب؟ هدفي يصير عندي أصدقاء كتير. أكتر قناة تحبها؟ أكتر قناة أحبها هي قناة باري تيوب. شو اسمك؟ أكرم. تحب مشتركينك؟ أكيد أحبكم يا مشتركيني. اسأل PMN: من وين أنت؟ أنا من المغرب. كم عمرك؟ 15. من وين؟ من متى سويت القناة؟ سويت القناة من زمان، قبل شهرين تقريبا. يا مسلسل تحبه؟ أحب مسلسل، لا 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 أتابع مسلسلات. يا لعبة المفضلة عندك؟ ماينكرافت طبعا وأجاريو. كم مرة شربت موية في سنة 2014؟ 584 لتر، يعني رقم مضبوط. سؤالي هو: هل أبوك يضربك؟ لا لا، أبوي ما يضربني. طيب، هذول هم الأسئلة اللي طرحتوا علي، فاكتبوا في التعليقات، تعليق حلو. عشان في كل فيديو راح انزل افضل تعليقات. ويلا peace. Ain't no nigga pulled up, pull up. I'ma hit it from the back, I'ma pull up on a nigga with it.